উদারোদারি খাবে, মঙ্গো ছে কে উচিয়া খো জামিন আল্লাহ ভি খাবে সজনো ও ঝোকা মদনী ইয়াদিয়া আল্লাহ ভি খাবে সজনো ও ঝোকা মদনী ইয়াদিয়া আল্লাহ ভি খাবে সজনো ও ঝোকা মদনী ইয়াদিয়া হর বেলে হেন জস জাতে পয়া রহমত ঠাঠা মাদিয়া আল্লাহ ভি খাবে সজনো ও ঝোকা মদনী ইয়াদিয়া নারে اللہ وکھاوے سجڑو او جھوکا مدنی یار دیا اللہ وکھاوے سجڑو او جھوکا مدنی یار دیا ہر ویلے ہن جس جاتے پیاں رحمت ٹھاٹا مار دیا اللہ وکھاوے سجڑو او جھوکا مدنی یار دیا جس دم آوے یاد مدینہ اللہ دی سوٹر دائے سینہ جس دم آوے یاد مدینہ اللہ دی سوٹر دائے سینہ سورب دی کیا بات یارو اس نبوی گلزار دیا اللہ وکھاوے سجنو او جھوکا مدنی یار دیا اللہ وکھاوے سجنو او جھوکا مدنی یار دیا اللہ وکھاوے سجنو او جھوکا مدنی یار دیا تے باپا کو تو صدقے جاوا تے باپا کو تو صدقے جاوا جاوا جا کے مڑنا آوا جاوا جا کے مڑنا آوا کم بن جاوے ہون سولیاں نظراں جے سرکار دیا اللہ وکھاوے سجنو او جھوکا مدنی یار اللہ وکھاوے سجنو او جھوکا مدنی یار دیا اللہ وکھاوے سجنو او جھوکا مدنی یار دیا اماں عائشہ دا او گھر جتھے ماہی جلوہ گھر اماں عائشہ دا او گھر جتھے ماہی جلوہ گھر نال کچہریاں لگیاں نے صدیق عمر جلار دیا بڑی مہربانی بڑی پردہ بابا پردہ پردہ بابا ہستے رہو بڑی مہربانی اماں عائشہ دا او گھر جتھے ماہی جلوہ گھر اماں عائشہ دا او گھر جتھے ماہی جلوہ گھر نال کچہریاں لگیاں نے صدیق عمر جلار دیا اللہ وکھاوے سجنو او جھوکا مدنی کا مدنی یا فرید جے کار دیا